لڑیاں تے کی ہوسی؟ ماشاءاللہ جی۔ ہک میر عالم فوت ہو ڳئے سی۔ میر عالم سمجھدے؟ فوت ہو ڳئے۔ انہوں قبر وچ داخل کر آئے، فرشتیاں نے اٹھا لیا۔ فرشتے نے سوال کیتا، من ربک؟ انہوں دوسرے فرشتے ݙے منہ کر لیا۔ انہوں وی وہی سوال کیتا، من ربک؟ انہیں پھر پہلے لے کر لیا۔ انہیں کیتا، من ربک؟ پھر دوئے لے کر، جیندے لے منہ کرے، اوکوں سوال کرے، دوئے لے منہ کر لے۔ ایہ تاری چلدی رہی۔ آخر فرشتے تنگ آ کے منہ دے اتے رکھ کے چاٹ ماری۔ تو میر عالم کہندا ہے، اللہ دی امان، اس مرݨ نال تاں بندہ پن کے کھا لے۔ دوستو، سفر ہی ویکھ لو لاہور دا۔ تساں وی تھکے ٻیٹھے ہو۔ مینوں وی ایہ اٹھواں پروگرام ہے، اتھوں اٹھواں کردا پیاں پروگرام۔ اور صبح جمعہ وی تہاݙے شہر وچ ہی پڑھاݨا ہے، مدینہ چوک۔ ناواں او پروگرام ہونا ہے۔ 73 سال عمر ہے، آخر انسان ہے۔ تے جے تہانوں وی خوش نہ کیتا، لاہور دا سفر وی ضائع ڳیا، ثواب وی ضائع ڳیا۔ تساں ساݙی محبت کیتے آئے ہو۔ جملے تہانوں صرف دو سݨاݨے نے، دو۔ کیوں؟ اٹھ روٹیاں کھا لئیے نا، اٹھ، 15 منٹ توں بعد کھٹے ہݙکار آوݨ لڳ پوندے۔ تے جے سریلی ہک روٹی پکی ہوئی کھاویے، او ہضم وی تھی ویندی ہے، اودا فائدہ ہی ہوندا ہے۔ ٹھیک ہے کہ نہیں؟ میں اپݨے پڑھݨ توں پہلے، ساݙے کول اتھے لاہور ویندے ہوندے ہن، تہاݙے علاقے دے نے، اے نعت خواں کرم پور دے نے، حافظ کبیر اس دا ناں ہے۔ اے لاہور تاں جاون تاں اتھے جمعے تے یا اڳے پچھے دی نعت کرائیے، ہزاراں دی تعداد نال پیسے لے آندے نے۔ پھر لاہوری دا مرکز، پھر میرے پیر میاں محمد اجمل قادری دا کہݨا کہ بھائی، یہ وہاڑی سے آیا ہوا ہے، اس کا خیال کرنا۔ اے اڳلے دن لاہور ڳیا، میں کہیا، میں کہ تیرے علاقے چ میں آݨا ہے، خیر پور ٹاویں والی۔ آکھے پھر میں وی آ جاواں؟ میں کہا آ جایا جے۔ اے ڳیا ہے آ۔ میں نعت پڑھاں، شعر پڑھاں، تساں مینوں پیسے نہیں دینے۔ پیسے نہیں دینے، مفت سݨنا ہے۔ اینوں نعت وی کائی نہیں آندی۔ ہے نعت خواں، اکھیں توں نابینا ہے، ویسے معذور ہے، ایدا ݙتا تاں خدا واسطہ ہے۔ میں نہ کوئی 700-800 روپیہ یا 500، 600 ایدا بݨ جاوے، ٻچیاں دی روزی کھاسی۔ اتوں پھر میں تہانوں شعر سݨاواں گا، تہاݙے دل دیاں منگاں پوریاں کر ݙیواں گا۔ انہیں ہک شعر صرف پڑھنا ہے، اینوں کوئی آندا گندا کچھ نہیں۔ آوے کبیر۔ ماشاءاللہ، جلدی کرنا ہے۔ کیڑھے ہو؟ کیڑھے ہو؟ پچھے وچ رولا ہے تھوڑا جیہا۔ حق نے کوڑا پچا لئی سو۔ ماشاءاللہ۔ میں اڳلی وار اتھاں آیا ہم تے اݙے تے فون کراں، قاری صاحب نہ ملے نہیں، او کݙے کوئی ہور دے، انہوں اتھوں ہک ہور ساتھی نے کر ݙتا۔ مینوں سمجھ نہ آوے، بساں دی ٹوں ٹاں پوں پاں شروع ہوئے، سمجھ کائے نہ آوے۔ میں پچھیا، اچھا بھائی جی، تسی کدے نال ڳل کرنی؟ آکھے، میں انور پیروکے نال کرنی۔ او ہووے حسن پور دا۔ میں کہیا، میں انور پیروکا، میں بول رہا۔ جس میں کہیا نا، میں انور پیروکا بول رہا، میرے نال دو آدمی کھڑے ہن، او ہک نے دوئے نوں ارک مارے، اس آکھا، او۔ اے انور پیروکا ہئی جنوں حضرت شیخوین سݨدے آئے میلے تے۔ عید تے لڳدا ہوندا ہئی میلہ۔ او دوآ پیا آکھے، دھر دھر بے وقوف۔ ہووے کراڑی تے ناں غلام فاطمہ ہو سڳدے؟ بے کراڑی دا ناں غلام فاطمہ نہیں تھیندا، انور پیروکے تے ݙاڑھی دا کوئی جوڑ ہے؟ اس آکھا، اللہ دی قسم، میں کناں نال سݨی کھڑا پیا آہدا ہے، میں انور پیروکا ہاں۔ آکھے، چلو ہݨ توں قسم چائی کھڑا، تیݙی من گھندے ہیں، جے انور پیروکا ہی ہے نا، تے مڑ ہئی کسے اللہ دی پکڑ اچ آیا ودا۔ میں کہیا، جیویں میں پکڑ اچ آیا ودا، انشاءاللہ تساں ݙوہیں پکڑی ونڄو۔ ہݨ او ݙوجھا تصدیق پیا کرے۔ میکوں آہدے، مولوی صاحب، میں تہاݙے کول ہک ڳالھ پچھداں، جے ناراض نہ تھیوو۔ میں کہیا، میں کیا ناراض تھیوݨا، پچھو۔ آکھے، تہاݙا ناں کیا ہے؟ کون ہوندے ہو، کون ہوندے ہو؟ میں کہیا، سݙی تے کھلوتا ہیں مولوی صاحب، مولوی ہاں۔ نہیں کہ مولوی تے ہیں پر اونج کون ہے؟ میں کہیا، انسان ہاں۔ انسان تے ہیں پر اونج کون ہے؟ میں کہیا، مسلمان ہاں۔ کہ مسلمان وی ہے پر اونج کون ہے؟ میں کہیا، میکوں اے ݙس بھئی اونج تسی کس کوں سݙیندے ہو؟ اونج کے شے ہے؟ او آکھے، اونج شے کائنی۔ حضرت شیخوین تے اساں سݨدے ہاسے تھیٹر، تہاݙے طرح دے اکھیں، نک، متھا، آواز، ڳلاں وی، اوندی ݙاڑھی کائی نہیں ہوندی۔ شک تاں اے پیا۔ میں کہیا، اودا ناں کیا ہے؟ آکھے، انور پیروکا۔ میں کہیا، میں انور پیروکا ہی ہاں۔ او پن ویکھے پیا کہ الے، توں تاں کہ چنڳا بھلا بندہ ہوندا ہے تے اڄ مولوی بݨیا ودا ہے۔ استغفر اللہ۔ میں کہیا، بے وقوفا، او مولوی وی بندے ہی ہوندے نے۔ آکھے، نہیں جی، تہانوں گامن تھیٹر ݙٹھا ہئی، سݨا ہئی۔ پنوں بݨدیاں، سلطان راہی، مصطفیٰ قریشی نال سڄݨ پیارے اچ ݙٹھا ہئی۔ بڑے سوہݨے لڳدے ہاؤ، تے اے ݙاڑھی، تے اے تے ہور ویرے میکوں ڳالھ لڳدی۔ میں کہیا، توبہ کر، اے لفظ واپس کر۔ توں نبی دی سنت تے ہٹ کر رہیا ہے، اے دا کفارہ ادا کر۔ انہاں کہیا، جی کی کفارہ ہے؟ جرمانہ۔ میں کہیا، ہک سیروزہ لا۔ او کہندا، سیروزہ کتھوں ملسی تے کتنے دا ملسی؟ میں کہیا، کتنے متنے دا نہیں، جیڑھا ساݙی جماعت نال ترائے ݙینہہ واسطے ونڄے، اوکوں اساں سیروزہ کہنے۔ آکھے، او کیڑھی جماعت؟ میں کہیا، بسترے آلے۔ او پیا کہ میں غلطی کر ٻیٹھا ہاں، جیڑھا پچھ ٻیٹھا ہاں۔ ہݨ میکوں وی انہاں دے نال پھساؤں ہے۔ توں تاں پھسا ودا ہے۔ دوستو، ایندے وی ساتھی ملدے نے اور کئی خوش وی ہوندے نے۔ ہݨ میں حق ݙسݨا ہے، حق۔ میں توبہ کیتی نا، پہلے پہلے پٹھاناں دے ملک ڳیا، پشاور۔ میں پڑھ پڑھ کے تھک ڳیا۔ کوئی بندہ سبحان اللہ نہ کہوے، سارے چپ۔ ہک میرے سامݨے بزرگ ٻیٹھا ہووے، اوکوں تھوڑا بہت سر ہلاوے۔ میں کہیا، اینکوں میری سمجھ آندی پئی ہے۔ میں دوران تقریر پچھ لیا، میں کہیا، بابا جی، سمجھ آ رہی ہے یا نہیں؟ او اپݨی زبان اچ کہندا ہے، او لگا، تاتا کوم کر دے زئی، تاتا کھری نہ کھری، تاتا پشت مئی، آواز کا سمجھ آ رہا ہے، بات کا سمجھ نہیں آ رہا۔ میں کہیا، جیڑھے پنجابی ٻیٹھے ہو، ہتھ کھڑا کرو۔ ہک بندے ہی نے ہتھ کھڑا کیتا۔ میں کہیا، تے سارے پشتون ہیں، پٹھان ہیں۔ میکوں ست زباناں یاد ہیں، ست۔ فلمی دنیا جاؤ نا، فلمی دنیا جتھے فلماں بݨدیاں، سب توں پہلے او زباناں یاد کریندے نے۔ میں پھر پشتو شروع کر ݙتا۔ حضور دی شان اچ، سرور دے بان دے، مال زر پہ ما قربان دے۔ سرور دو عالم، حضور سرور، توں مال و زر قربان کر دے۔ ایندا معنی ہے، سرور دے بان دے، مال زر پہ نبیاں دا نبی سلطان اللہ ساکوں ݙتا۔ جب میں نے یہ جملہ کہا تو سب پٹھانوں نے ہاتھ کھڑے کر کے کہا، "خواجہ، خواجہ۔" تو میں اس واسطے جملہ کہیا ہے، میں تھک ونڄاں، تہاکوں سمجھ نہ آوے۔ جیڑھی ڳل دی سمجھ آوے، سبحان اللہ کہݨا ہے تے اچی کہݨا ہے۔ ݙساں حق دی ڳل، کنڈوں پچھے گلہ بݨدا ہے۔ ہݨ منہ تے گلہ تاں کائنی۔ ݙساں حق دی ڳل، کنڈوں پچھے گلہ بݨدا ہے۔ ڳلاں کرساں منہ تے کھریاں، پتہ تیکوں وی ہے رب مشکل کشا ہے، ایویں کردا ہے زوراوریاں۔ کہیں کوں دھی ݙیوے، کہیں کوں پتر ݙیوے، ہن اس دیاں کاراگریاں۔ تے جیندی دوئیں ٻیڑیاں تے لت پیروکا، او کدے وی توڑ نہ چڑھی۔ قرآن دی گواہی ݙیساں، میری بیوی حافظ قرآن ہے۔ میں لکھاں، نعت تیاری کراں تو او سݨ کے آہدی، اس توں پہلے اے آیات یاد کر، ایندا معنی اے۔ پتر ݙیوے، دھی ݙیوے۔ اللہ فرما رہا ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ ہݨ اللہ فرما رہے، میں کسے نوں دھیاں ݙیواں تے پتر نہ ݙیواں، پتر ݙیواں تے دھیاں نہ ݙیواں۔ او یزوجہم ذکرانا و اناثا۔ میں جوڑ کراں، ادھیاں دھیاں ݙیواں، ادھے پتر ݙیواں۔ ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ نہ میں دھی ݙیواں، نہ میں پتر ݙیواں، عقیم کر چھوڑاں۔ اللہ ہر شے تے قادر۔ ہݨ اے ݙسو، پتر کون ݙیندا ہے؟ دھیاں کون ݙیندا ہے؟ عزت کون ݙیندا ہے؟ ذلت کون ݙیندا ہے؟ اتوں ہک ہور گواہی ݙے ݙیواں۔ باغے وچ، یہ میرا ایک ذوق ہے، باغے وچ راہ کوئی نہیں، باغے وچ راہ کوئی نہیں، سچی ڳل پچھدے ہو، رب باجھوں مشکل کشا کوئی نہیں۔ ہݨ گواہی آ ڳئی، پتر اللہ ݙیندا ہے۔ اے ݙسو، اساں منتاں پئے منیندے ہیں، نتھو شاہ، پھتو شاہ، گھوڑے شاہ، لسوڑے شاہ، پتر ݙے تیکوں ٻکرا ݙیساں۔ بھلا کتیاں کوں ٻچے کون ݙیندا ہے؟ جیڑھیاں ٹردیاں بن قطاراں، کتھے منتاں منیاں ککڑی نے، ٻچے ٹریاں لے بے شمار۔ وچ دریا دے گھمیاں مچھیاں، ٻچے ڄمن کئی ہزاراں۔ حیوان وی منگدن رب کولوں، تے توں در در کریں پکار۔ ڈھڳا چھٹ ڳیا چھک کولوں، در در دے منگݨ نالوں، بھیڑیا منگیا کر ہک کولوں۔ ٹائم نہیں، ڳل سݨ لے بھرا، ذرا ہوش وچ آ۔ او در در تے نہ جا، ہک رب کوں منا۔ جے ناراض نہ تھیویں، او میں ݙس ݙیواں، باجھوں رب دے سوا نئیں کوئی مشکل کشا۔ سر کہو سبحان اللہ۔ کہیں کوں پتر ݙیوے، کہیں کوں دھی ݙیوے، جو کجھ چاہوے او آپ۔ خدا۔ کہیں کوں ہک نہ ݙیوے، کہیں کوں جھولیاں بھر، کہیں کوں پیا ترساوے آپ خدا۔ کہیں کوں شام ݙیوے، صبح وت کھس لے، ہے اس دی رضا او آپ خدا۔ کہیں کوں ݙے کے جدا رکھے عمر ساری، ماں پیو ترساوے آپ خدا۔ 40 سال توں بعد او یعقوب نبی کوں یوسف ملاوے تاں آپ خدا۔ جیڑھا آخری جملہ ہے، آپ خدا، اے تسی آکھیا کرنا ہے۔ گواہی لکھاوݨی ہے، کاتب لکھدے پئے۔ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ وچ عشق دے حبشی بلال جیہے کوں اڳ تے لٹاوے تاں آپ خدا۔ بلال دا نام آیا، ہک جملہ یاد آ ڳیا۔ توجہ، نہیں اڄ دی ڳل، عقیدے دی ڳل ہے، عقیدے دی۔ نہیں اڄ دی ڳل، ہن گزر ڳئے 1400 صدیاں سال۔ ہئی رب دا ناں، کوئی ہوش چا کر، کیوں الٹی چلنائیں چال۔ دے ہوکا سد رسول والا، جیڑھی استبصار وچالے۔ پیروکا پڑھدا ہے تے پڑھدا راہسی، جیڑھی ݙتی ہئی بانگ بلال۔ رسیاں ڄال دیاں، او رسیاں ڄال دیاں، ریساں نئیں ککر سنگدا، کالے حبشی بلال دی۔ وچ عشق دے حبشی بلال جیہے کوں او اڳ تے لٹاوے تاں آپ خدا۔ وچ غار صدیق اکبر جیہے کوں ݙنگ موذے دے لواوے تاں۔ ہائے، کیڑھا صدیق جیڑھا غار مزار دا ساتھی بݨیا، او صدیق نبی دا یار اے۔ ابوبکر، عمر، عثمان، علی دا ݙاڈھا آپس وچ پیار اے۔ کی شان ݙساں میں صدیق عمر دی، جیندا سائیں دے نال مزار اے۔ افسوس پیروکا اوں شخص اتے، جیڑھا چاہوں توں کرے انکار۔ اڳ تے ݙدھ کڑھدئی، ہائے، توجہ کر۔ اڳ تے ݙدھ کڑھدئی، او ہک دے نعرے لاؤنا ہے، تریہوں دا ناں لیا منہ سڑدئی۔ نعرہ تکبیر! چار یار! چار یار! سارے یار! وچ غار صدیق اکبر جیہے کوں ݙنگ موذے دے لواوے تاں آپ خدا۔ وچ کربل دے چڑھ نیزیاں تے قرآن سݨواوے تاں کئیں سݨایا؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ۔ لوک آہدن، اے تبلیغی جماعت آلے، کیونکہ میرا تعلق ہے تبلیغی جماعت نال۔ توبہ کی، لاہوری نے اللہ کے ذکر سے جو میرے دل پہ فلموں کا گند تھا، گانوں کا گند تھا، ڈراموں کا گند تھا، وہ اللہ کے ذکر سے دل کو دھو دیا۔ لاہوری نے دھو دیا۔ اور جو دل میں what تھے، وٹ، وہ مولانا طارق جمیل نے استری کر دی۔ کہندن تبلیغی جماعت آلے اہل بیت نوں نہیں منیندے، آ سݨ ݙیکھ کہ جماعت آلیاں دا اہل بیت دے نال کتنا پیار ہے۔ توجہ۔ وسدے شہر مدینے وچوں پیا ٹر سردار حسین۔ کربل دی زمین ویران جنگل کوں کیتا رڄ کے پیار حسین۔ ݙے کے تحفے اکبر اصغر جئے کیتا راضی یار حسین۔ بھاویں جتنا مشکل اوئے وقت آیا، چایا سر تے بھار حسین۔ کنڈیاں چین دیاں، اے کنڈیاں چین دیاں، ریساں نی ککر سنگدا، یارو سید حسین۔ اسے واسطے کہہ رہیا، وچ کربل دے چڑھ نیزیاں تے قرآن سݨواوے تاں آپ خدا۔ ہݨ تیری واری آ ڳئی۔ ابراہیم دے ہتھ ہے، او چھری ہیٹھوں اسماعیل بچاوے تاں آپ خدا۔ نظم تاں بڑی لمبی آئی، مگر تہاݙی سبحان اللہ کہندی ہے، آخری جملہ کہے۔ صحابہ دے پیار اچ فاروقی نوں، صحابہ دے پیار اچ فاروقی نوں لاہور شہادت دیواوے تاں آپ خدا۔ اعظم طارق ورگے نوں جیل اندر ایم این اے بݨاوے تاں۔ ہک جملہ سݨ لو، شہیداں دا جملہ سݨ لو۔ پردے وصلاں دے، پردے وصلاں دے صحابہ پچھے جند دے ڳئے، بندے چنڳیاں نسلاں دے۔ وچ جیل دے اعظم طارق نوں ایم این اے بݨاوے تاں، تسی آپ خدا آکھݨا ہے۔ ہائے، اللہ اکبر۔ مولانا حق نواز جھنگوی کوں، او جھنگوی حق نواز کوں دیگاں وچ، دیگاں وچ پا کے جلسے تے پہنچاوے تاں۔ علی شیر حیدری کوں گولیاں وچ نعرہ حق دا لواوے تاں۔ اماں عائشہ صدیقہ دے بیٹیاں دے گھر جنت وچ بݨاوے تاں آپ خدا۔ کیونکہ میرا تعلق ہے تبلیغی جماعت نال۔ حاجی عبدالوہاب توں تبلیغ دا کم پوری دنیا تے کرواوے تاں آپ خدا۔ کئی جج مشریٹ وزیراں توں او چلے سال لڳواوے تاں۔ مولانا طارق جمیل دا جمعہ سݨ کے یوسف یوحنا نوں لے آوے تاں۔ انور پیروکے توں چھڑا کے فلماں تھیٹر چا ثنا خواں بݨاوے تاں آپ خدا۔ ڳل سݨ لے بھراوا ذرا ہوش وچ آ، در در تے نہ جا، ہک رب نوں۔ نبی دے یار کنے ہن؟ تے جملے وی چار۔ سݨݨ واسطے ہو جاؤ تیار۔ انشاءاللہ ٻیڑا ہو جاسی پار۔ توں من حق چار۔ میں تہانوں نہیں کہہ رہیا، تسی تاں منیندے ہو، میں خود اشارہ کر رہیا۔ توں من حق چار، نبی دے یار، میݙے دل دی مرضی اے۔ توں وی کر پیار، نہ کر انکار، میݙے دل دی مرضی۔ حق چار یار سچے نبی دے پیارے نی، سڄے کھٻے سو کے پہلے دے او نظارے نی۔ ستے پئے نی یار روضے وچکار، کی تیݙے دل دی مرضی۔ پہلا یار دس نبی دا کیڑھا ہے؟ ایک رکا کو آیا بھائی۔ اچھا، اچھا، یہ تو پیسے ہیں۔ پترا، اللہ تیرے دل نوں قرآن دا صندوق بݨاوے۔ رتا نوٹ لیاوݨ آلیا، توجہ، پہلا یار ݙس نبی دا کیڑھا ہے؟ صدیق اکبر دی شان ہے، جملہ ݙیواں، ایمان تیرا تازہ کراں۔ اللہ اکبر کبیرا۔ اوندے نال جھلیا۔ توجہ ہے؟ مڑ تیاری کر لا۔ کدی پیسے دے نہیں، سبحان اللہ دے۔ اوندے نال جھلیا، تردا اے ناراض۔ کدے نال؟ ہݨے پتہ لڳ ویسی۔ اوندے نال جھلیا، تردا اے ناراض، جیندے پچھے پڑھی میرے آقا وی نماز۔ زندہ باد۔ جبریل دے پر ہوسن۔ او جبریل دے پر ہوسن، او صدیق دے عاشقاں دے اڳاں جنت اچ گھر ہوسن۔ اڳلا جملہ سݨ۔ اوندے نال جھلیا تردا اے ناراض، جیندے پچھے پڑھی میرے آقا وی نماز۔ اڳے سݨ، پچھے صف وچکار صدیق امام ہے، پچھے صف وچکار حیدر کرار، پچھے صف وچکار حیدر کرار، کی تیرے دل دی مرضی۔ ݙوجھا یار ݙس نبی دا کیڑھا ہے؟ عمر دی شان ہے، جملہ سݨ۔ کدے وکھریاں ٻیٹھ کے سوچیا کر، شالا تھیوی دور بیماری۔ پڑھ ݙیکھ تاریخاں عمر حیدر دی، ٻہوں ڈھیر ای رشتہ داری۔ بھلا اے ݙسو، او بندہ کنا پیارا لڳدا ہے تے جیندے گھر ہووے دھی پیاری۔ رس لکھدا نغمے صحابہ دے، اے پیروکا عمراں سا۔ جملہ سݨ، ٻوکے نوں لاں پاواں، ٻوکے نوں لاں پاواں، جیڑھا عمر دی شان گھٹائے، اونکوں کچیاں ای کی کر جاواں؟ ٻولو۔ عمر کوں من ہووی عمر دراز اے، او جینوں توں منیندا ایں اودا عمر ای داماد اے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان عمر۔ زندہ باد، زندہ باد۔ عمر کوں من ہووی عمر دراز اے، جیکوں توں منیندا ایں اودا عمر ای داماد اے۔ ہئی سوہرے نال پیار، ہئی سوہرے نال پیار، جوائی نال خار، کی تیݙے دل دی مرضی اے۔ میں ہک جاہ تے فون کر رہیا ساں، ایویں انور پروکے دا ناں آیا، میرے نال ہک ملنگ کھلوتا ہوئے، مݨکݨیاں تسبے پائے ہوئے، لوہے دے کڑے ہوئے، ہتھاں اتھاں تک بھرے ہوئے، منہ تے سواہ ہووے۔ میں جݙاں انور پروکے دا ناں، میرے منہ نوں ݙیہدا آکھے، تسی انور پروکا ہو؟ میں کہا، جی ہاں۔ تساں ہک شعر ہک آکھیا ہے، اگر او سݨا ݙیوی تاں وت ݙکھا ݙیوی۔ میں کہا، کیڑھا؟ ہݨ او مینوں آپ پیا سݨاوے شعر۔ کدے وکھریاں ٻیٹھ کے سوچیا کر، رب ݙتئی عقل شعور اے۔ کر کر کے غلط بیان جھوٹے، چا پائے ملک فتور اے۔ کتھے ماتم بی بی زینب کیتا، کیوں ماردا ہیں چٹے کوڑ اے۔ کسے وچ کتاب ݙکھا چا پروکا، کرسی ماتم نت ضرور اے۔ میں کہا، بالکل میں پڑھا ہے، ہک ݙکھا ݙیوائے تاں ول۔ میں کہا، یکے دیوبندی تہاݙے نال رل کے ماتم کریسوں۔ آکھے ساݙے رلے کرݨا پوسی۔ میں کہا، ہک تہاݙی لائن ہوسی، اڳوں دیوبندیاں دی لائن ہوسی۔ آکھے، کیا آکھیسو؟ میں کہا، خیر پور نوں بس آوے، خیر پور ٹاویں بس آوے، اے سینے تہاݙے ہتھ دیوبندیاں دے، وت پٹݨ دی چس آوے۔ تریا یار ݙس نبی دا کیڑھا ہے؟ غنی پیر لوگو ہر کہیں دا۔ آکھو بے شک۔ تے توں من یا نہ چاہے من، ہن چارے رشتے دار قریبی، توں وی ضد کوں چا بھیڑا بھن۔ اساں ٻولدے نہیں ہیں تبرا کہیں تے، کیوں؟ ساݙے دل وچ چاؤں دی لگن ہے۔ جیڑھا شان گھٹائے عثمان غنی دی، او پیروکے دا پکا دشمن۔ روغن کاراں دے، روغن کاراں دے پیروکے نوں نی بھاندے، منکر نبی دیاں یاراں۔ تیجے نمبر آیا سوہݨا یار عثمان اے، او جمع جس کیتا سارا رب دا قرآن اے۔ نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، نعرہ سیدنا عثمان، نعرہ عثمان، سخاوت عثمان۔ زندہ باد۔ او جمع جس کیتا پڑھ کے سارا قرآن اے۔ توں سݨو میرے بھائی، ہئی آقا دا جوائی۔ توں سݨو میرے بھائی، ہے دوہرا جوائی۔ کی تیرے دل دی مرضی، چوتھا یار ݙس۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیوبندیاں دی اکھی دا سرمہ۔ میرے پیر علی نے ساری زندگی، توجہ، تے کیتی سنت دے نال ادائے۔ سنت ݙیکھو، کیتی سنت دے نال ادائے۔ توں منکر سنت نبوی دا، کچھ کر چا خوف خدا۔ کتھے پیر علی نے ناد وڄائے، توں۔ کتھے پیر علی نے ناد وڄائے، کسے وچ کتاب ݙکھائے، نہ پیریں گھنگرو، نہ سر تے لٹاں، تے نہ ٹریا متاراں چا۔ اس ڳل دا فیصلہ کر تے قرآن تے کر تے کوڑے دی سزا کیڑھی؟ پتر لسوڑے دا، پتر لسوڑے دا قرآن تے فیصلہ کر لائے، او نک وڈھݨا کوڑے دا۔ لکھی اے پیروکے نے صحابہ دی شان اے، او صحابہ دیاں عاشقاں دا پیروکا غلام اے۔ اے لاہوری میرا پیر، ولی اللہ فقیر، کی تیݙے دل دی مرضی۔